چونائیا گلامیں راج دائم ءَ رد وارت، پرچا کہ گلامی ہما ناسوریں کہ راج ءِ کلیں چاگردی تک ءُ پہناتاں بے وس ءُ نابود کاں۔ گلامی راجانی بیگواہی، زبان ءِ پرشگ، دود ءُ ربیدگ ءُ اجتماعی زند ءِ رگراہاں کپگ ءِ سوب انت۔ گلامیں راج چہ زورگیر ءِ ہر عمل ءَ نفرت کاں۔ آئی ءِ زبان، دود ءُ ربیدگ ءُ بود ءُ باشا ہم نفرت ءِ نگاہ ءَ چاری۔ برے وہدے گلامیں راجانی کواس، زانتکار، ادیب ءُ شاعر نفرت ءِ آہری حد ءَ سر باں۔ اے گلامی ءِ سوزمانیں چہ گلامی ءِ سوکا وتی جند ءِ لبزانک، زبان، دود ءُ ربیدگ ءَ ہم تاوان داں۔ انچو جذباتی بی کہ وتی جند ءِ لبزاں دژمن ءِ لبز سرپد بیت ءُ ڈالچار کاں۔ بلوچ گوشنت کہ لوہیگ کہ لہڑ بی وتی لنٹاں سوچی۔ واجہ کریم باشندہ بلوچی زبان ءِ جوانیں جہدکارے، پٹ ءُ پولکارے۔ واجہ کریم باشندہ گوشی، منی لبزانکی سنگتی ءَ گوشتگ کہ مئے بلوچی وش اتک ءَ لبز مہربانی ہواریں، اے لبز مارا چہ وتی وش اتک ءَ در کنگ لوٹی۔ واجہ کریم گوشی، من جست کتگ کہ پرچا اے لبز مارا کشگی ایں؟ گڑا گوشتگی کہ اے لبز ءَ مئے دژمن بزاں اردو والا ہم کارمرز کناں۔ لبز مہربانی چہ ہزاراں سال مئے بلوچی وش اتک ءَ ہوار انت ءُ زگریں بلوچی لبزے کہ تاں روچ مروچی ہم اے لبز بلوچی تہا کارمرز بی۔ چہ مہرا جوڑ بیتہ مہر، مہربانی، مہروان، مہربانی، مہروانی یکیں سرچمگ ءِ لبزاں۔ نی اے دابیں جذباتی پکر ءُ لیکہ پہ زبان ءَ ملیں تاوانے نہ انت، دگہ چی یے؟ پرچا کہ زبان شناسی ءِ وتی راہ ءُ رہبندے۔ اگاں پہ زبردستی یک جذباتی صورت ءَ عمل بکن ئے، آ عمل تئی زبان ءُ لبزانک ءَ محدود کاں ءُ ترا چات ءِ پگل کاں، جزیرہ یے کاں، چہ جہان ءَ سندیت۔ اے پہ زبان ءِ عاقبت ءَ نیکیں فالے نہ ایں۔ دنیا ءِ ہر زبان ءَ دری گال مان، تہنا بلوچی نہ ایں۔ مئے کواس، شاعر ءُ ادیب، زبان زانت، کست ءِ لنجیں زرا وتی جند ءِ بستار ءُ شناخت ءَ بیگواہ مہ کناں۔ ما نابزانتیاں، بلے زبان زانت گوشنت کہ زبانانی وتی کہول ءُ ٹولی است انت، وتی راہ ءُ راہبندے است کہ راہ ءُ راہبندانی پاسداری کنگی انت۔ زبانانی کٹمی سیادیاں تو پروشت نہ کن ئے۔ چوشیں بازیں درور است کہ یک راجی ءِ زبان گوں دومی راج ءِ زبان ءَ ہمدپی کاں۔ چو کہ بلوچی، پارسی ءُ پشتو یکیں کٹم ءِ زباناں، یا انگریز گوشنت کہ مادر، ما ہم گوشیں مادر، آ گوشاں برادر، ما ہم گوشیں برادر۔ انگریز گوشی لیگ، ما گوشیں لنگ، آ گوشاں ہیگ، ما گوشیں ہیک۔ اے پیمیں درور سک بازاں۔ پارسی ءَ دست، پاد، دل ءُ دگہ ہزاراں لبز است کہ گوں مئے لبزاں یکاں۔ عربی ءُ عبرانی تہا ہزاراں لبز است، بلے نہ عبرانی تہا اے لبز در کنگ بیتگ انت ءُ نہ چہ عربی ءَ۔ ایشی ءِ مطلب اے نہ انت کہ اے لبز یک زبانے ءِ میراثاں، آ دگہ زباناں دزتگ انت۔ نوکیں پٹ ءُ پولکارانی گوشگ انت کہ بندرا زبان یکے بیتگ، ہمے ہاترا ما گوشت کنیں کہ درستیں زبانانی روتگ بزاں ہنڈال ءُ ریشگ یکاں۔ زباناں وت مہ وت سیادی ہست، اے دابیں درور سک بازیں۔ گلیں ہمبلاں، زبان زانت گوشنت کہ بلوچی، کردی، پارسی ءُ پشتو یکیں کہول ءِ زبان انت۔ زبانانی پٹ ءُ پولکارے کیپٹن لیچ گوشیت کہ کوہنیں پارسی، بلوچی ءُ کردی گہار انت۔ مئے بلوچ زبان زانت ہم ہمے وڑا گوشنت۔ نی من وتی سرحال ءِ نیمگ ءَ کایاں کہ چیزے وہدیں بازیں مہلوکی ءُ یک ءُ دو ادبی گلاں بلوچی ماہ ءُ روچانی نام بدل کتگ انت کہ اے نام چہ ہزاراں سال مارا گوناں، بزاں مئے زبان ءِ میراثاں۔ چوش کہ شنبے، یکشنبے، دوشنبے، سئے شنبے، چارشنبے، پشنبے، جمعہ۔ ہپتگ ءِ اے روچانی نام مروچاں بدل کنگ بیتگ ءُ جتی، گنجی، مولم، سوب، ساکم، شیکر، آدینگ ایر کنگ بیتگ انت کہ اے نامانی ہچ دابیں کارمرزی درورے بلوچی زبان ءِ تہا گندگ نہ بی۔ اے نام بلوچ ڈیھ ءِ ہچ دمگ ءَ کارمرز بیتگاں ءُ نہ بئیگایاں۔ کوہنیں بلوچی بتلے کہ سئے شنبہ ءُ سیل ءُ شکار، دیما بدئے نیلیں زرا، کانبایا پر کاں چہ گور ءُ کرا۔ دگہ بلوچی بتلے کہ چارشنبہ ءُ چار مراد، دیما بدے پہ زرگورا، بزاں چارشنبہ ءِ روچا زربار ءِ نیمگا سپر بکن ئے، گڑا سوبمند بے۔ چدا چہ پدر انت کہ بلوچی ماہ و روچانی پژدرا شرک و پال ہم است، چو کہ پلاں روچا سفر بکن، پلاں ماہ و روچاں سیل و سربر جوانیں، پلاں روچا سفر کنگ شر نہ ایں۔ 700 سال ساری چاکری دور ءِ شاعری ءَ گوشتہ، پشنبہ ءِ سہب ءِ سرا رند نشتگ و شرط جناں۔ بزاں 700 سال ساری اے روچ ءِ نام پشنبہ بیتہ، بلے مروچی اے نام بدل کنگ و گنجی و جتی کنگ بیتہ۔ کمے رندتر ءَ کائے ہمل ءِ جیئند ءِ عہد ءِ شاعری گوشی، شنبہ ءِ روچا سر مشود براتانی گہار، شنبہ پہ براتا شر نئیں، 16 پہ پتا۔ اے گالا ہم 600 سال بیت۔ شاعر ءَ اے روچ گنجی نہ کتہ، شنبہ ئی گوشتگ۔ کمے رندتر ءَ کائے ملا فاضل گوشی، چار ات و چارشنبہ ات ماہ ربیع الاولاں، اے دہر ءَ ہم کساس 240 سال بی۔ ہمے نوکیں ماہ و روچ کہ من وت ہم نزاناں کیا درگیتکگاں، تنی وہدی اے زانگ نہ بی کہ اے ماہ و روچانی تاریخی ارزشت چی انت و کجام دہر ءَ اے ماہ و روچ کارمرز بیتگاں۔ اے جواب ءَ کس دات نہ کن۔ ہر کسا جست کنئے، گوشی کہ منا پلاں مردما گوشتہ یا کہ ما پلانا ادبی گل ءِ کلینڈر ءَ دیستگ انت۔ ما بازیں جاگہاں کماش و عمر رسیدہیں مردم جست کتگاں، کس گواہی نہ دنت کہ اے ماہ و روچ چی آں، اشانی تاریخی ارزشت چی ایں، کجام دہر ءَ کارمرز بیتگاں، اے جواب ءَ کس دات نہ کن۔ گوستگیں سال ءَ منی چم پہ بلوچی اکیڈمی ءِ کلینڈر ءَ کپتاں کہ بلوچی اکیڈمی ءَ ہمے نوکیں ماہ و روچ وتی کلینڈر ءَ کارمرز کتگ اتاں۔ ما سرپد بیتاں کہ الم ءَ اکیڈمی ءَ پٹ و پول کتگ و اے نوکیں ماہ و روچ کارمرز کتگاں۔ ما بلوچی اکیڈمی ءِ واکدارے جست کت کہ واجہ، اے نوکیں ماہ و روچانی بابت ءَ منا سرپد کن۔ واجہ ءَ پسو دات کہ ما اے ماہ و روچانی بابت ءَ سرپد نیاں، اے روچ اکیڈمی ءِ کلینڈر ءَ مئے چیئرمین عبدالواحد بندیگ صاحب ءَ بغیر چہ اکیڈمی ءِ اگدہ دار و باسکانی اجازت ءَ کارمرز کتگاں۔ اکیڈمی ایشی ءِ ذمہ وار نہ انت و اکیڈمی ءِ اگدہ دار و باسکاں اے درگت ءَ گوں چیئرمین ءَ وتی زہرشانی درشان کتگ و اکیڈمی اے نوکیں ماہ و روچانی زیرگ ءِ حق ءَ نہ انت۔ واجہ گوشی، تانکہ اے روچانی بابت ءَ دلجمیں پٹ و پولے مہ بی، ما بزاں اکیڈمی اے ماہ و روچاں رواج دات نہ کنیں۔ نی عبدالواحد بندیگ ءِ لبزانکی علم و زانت و بودناکی ءِ بابت ءَ ما شما کل سرپدیں۔ دگہ یک لبزانکی گلی ءَ وتی کلینڈر ءَ ہم ہمے نوکیں ماہ و روچ زرتگاں۔ گڑا ما ادبی گل ءِ اگدہ داراں جست و باوست کت، آہاں ہم نزانت کہ نوکیں ماہ و روچانی بستار چی انت۔ گلیں ہمبلاں، من دزبندی کناں گوں وتی راج ءِ کلیں دانشور، زانتکار و پٹ و پولکاراں کہ اے بابت ءَ اگاں کسے سرپدی داری، گڑا بلوچ راج ءَ ہم سرپد بکن، پرچا کہ ہزاراں سالانی ماہ و روچانی نامانی بدل کنگ پہ بلوچی زبان و لبزانک ءَ، پہ راجدپتر ءَ سک تاوانے، چیا کہ اے نامانی پشت ءَ باز شئیر، بتل، کسہ، شرک و پال و گالریچ است کہ زبان ءِ مڈیاں۔ اگاں اے مقصد ءَ اے نام بدل کنگ بیتگ انت کہ پارسی والا ہم ہمے زباناں کارمرز کناں، گڑا ماں بلوچی زبان ءَ دگہ ہم سک باز پارسی، عربی، کردی، پشتو و انگریزی لبز است، چوش کہ حساب کتاب ایں۔ ادا ہم بلوچی لبز و پارسی لبز گیشتر یکاں۔ گڑا کجام کجام لبز ءَ بدل کن ئے؟ انچو کہ ما پیشا گوشت، زبان شناسی ءِ وتی رہبندے۔ انگریزی زبان ءِ لبزانی سئے بہر فرانسی، یونانی و لاطینی ایں، بلے انگریزاں اے لبز بدل نہ کتگاں، نہ در کتگاں، تاں روچ مرچی کارمرز باں۔ گلیں ہمبلاں، دگہ لہتے نوکیں ماہانی نام جوڑ بیتا، اے نوکیں ماہاں ہم ہچ وڑیں پژدر و ارزشت نیستیں۔ چیزے موسم انت کہ بلوچی ماہانی نام کنگ بیتگاں۔ بلوچی ءِ ماہ ما اے وڑا اشکتگاں: محرم، صفر، کسانیں عید، مزنیں عید، جاڑ، گڈی جاڑ۔ اگاں نوکیں چیزے جوڑ بی، باید و ہمیشیں کہ ادارہے اے وڑیں چیزانی پٹ و پولا بکنت و نی رواج بداں۔ ہر یکے وتی وڑا چیزے جوڑ کاں، رواج داں، ما سرپد باں کہ اے عمل پہ بلوچی زبانا تاوانے و پدا ما گنداں کہ مئے مہلوک وت سرپد نہ انت کہ اے چی آں۔ پدا ہمیشاں کارمرز کاں۔ تنگویں بیلاں، بلوچی اکیڈمی بلوچی ءِ مستریں لبزانکی ءُ لسانی ادارہ ایں۔ مروچی اکیڈمی ءِ واک باز جوانیں ءُ سرپدیں سنگتانی دستا ایں۔ ہر نوکیں چیزے، نوکیں لبزے کہ کسے جوڑ کاں، بلوچی اکیڈمی ءَ روانی بدانت، اکیڈمی پٹ ءُ پول کنت ءُ جست ءُ باوست کنت ءُ رواجی داں۔ ایندگہ دنیا ءِ مہلوک وتی ادارہانی پابنداں، ادارہ چیزے رواج دانت، ہر کسے قبول کاں۔ بلوچی یک پراہ ءُ شاہگانیں زبانے، انچو کہ ما مثال دات، ایندگہ دنیا ءِ راجانی زبان ہم دری لبز است، بلوچی ءَ ہم چشیں لبز باز است، بلے چو ہم نہ انت کہ ہر یکے وتی وڑا بلوچی ءِ کوہنیں لبزاں بدل بکنت، نوکیں لبز رواج بداں۔ اے عمل بلوچی زبان ءُ لبزانک ءَ تاوان داں۔ ما امیت کناں کہ مئے زانتکار ءُ لبزانکی پٹ ءُ پولکار اے درگت ءَ وتی دریں مارشتانی درانگازی ءَ کننت ءُ مارا راست ءُ تچکیں راہ ءَ شون دیاں۔ ما گڈسرا گوں وتی لبزانکی ءُ آشوبی گلانی رہشون ءُ رہدربراں دزبندی کناں کہ آ وتا چہ اے رنگیں وتگڑیں بے رہبندیاں برکیننت، چیا کہ چریشی ءَ نپ ءُ سیت ءِ بدل ءَ زبان ءَ مزنیں تاوانے رسی۔ بلوچی سبز ءُ میزران بات۔